دیوسو دعاگانو ادعیه معصورہ یعنی آغا دعاگانے چکم پا قرآن کریم کے راغلی دی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے نقل دی اور پیغمبر علیہ السلام دا مختلف دعاگانو دا پارا مختلف اوقات اور مختلف احوال مختص کری دی کہ پا فلانی وقت باندے یا فلانی حال کی یا دا فلانی کار دا پارا دغا دعا ہوا ہے دا قرآن پا الفاظوں کی چونکہ دا کلمات دا اللہ دی او کلام دا اللہ دے دیکھے زان لے او اثر او زان لے او برکت دے او دا پیغمبر علیہ السلام پا الفاظ و کلماتوں کی زان لے او برکت او زان لے او اثر دے بیا دویم خبر دا کہ علماء کرام دا خبر مندوب و مستحب گنی چی دا دعا نولان دی اور رستو پیغمبر علیہ السلام بانے درود پاک ہوئے لیشی زکا درود پاک یو دعا دا چی پیغمبر بانے دا رحمت نازلو دا دا برکت نازلو دا پارکی گی اس دا کو مسلم دا چی پیغمبر علیہ السلام بانے اللہ برکت و رحمت اسیم نازلی او چی تاو اس اللہ نا پا ابتدا دخل دعا کی او پا آخر دخل دعا کی او پا میس کی دخل دعا گانے شامل اکلے نو اللہ تعالیٰ دا ٹول شیر بطور پیکج واخلی دا سکو نکی چی دا اولان دی حصے قبول کی آخر حصے قبول کی او دا میس کی حصے در اغر دی بیا درین خبر دا چی دا دعاگان قبولیت پیغمبر علیہ السلام فرمائی پا یو دریو صورتو بانی کی گی یا خدا متعلق شئی چی تا اللہ نغوار غدر کی یا تابان یو آفت و مصیبت را روانو دا دے دعا پا برکت آغا آفت و مصیبت ختم شو او یادا چی دا دعا اللہ تعالی دخیرہ کی دا آخرت دا پارا دا دے دعا پا اساس اللہ تعالی آخرت کی یو دیر لوی عجر دیر لوی رواج او دیر لوی ثواب ورکی پیار دعا دا پارا علماء کرام دا حدیث پرانا کی یا دا بزرگان و تشریحات پرانا کی شرائط او آداب ورخائی نو پا شرائطو کی دادی چی سڑیر دا حرام خورائن او دا حرام دا استعمال نظان بچ ساتی او دویم خبر دا چی دے کر دعا کئی نو پا کامل خضوع و خشوع او پا حضور قلب چی زان عبد او غلام دا اللہ اگنی او اللہ تعالیٰ اقبل آقا و مالک اگنی چی او اللہ زہس نینو حس نشم کولے او تد طولو کائنات و خالق تا ہر سکولے شی نو اللہ دستا مفتاج بندیم چی دے زان پا حیث دا بندو پہ یعنی او اللہ پا حیث دا رب پہ یعنی دا دا قبولیت زینہ دا او دا دا قبولیت لیڈر او دا قبولیت دا پارا سیڑی دا نو پا دا اساس باندے علماء کرام آداب ذکر کئی چی باید کی دعا سڑے پا حالت دا طہارت کیوں کی حالانکہ کہ سڑے پاودس کی نہیں ہم دعاگانے کونشی خوخا خبر دادا کہ دعاو کی نو دا طہارت پا حالت کیوں کی او بلدا کہ دعا پا آدابو کی دادا کہ سڑے لا سوچت کی حالانکہ دعا بغیر دا لا سوچتونو نا ہم جائز دا سکتا کو کلمات دی چیتے کے واللہ تعالیٰ طریقست کے داغنا تقاضا کے داغنا غوارے من جملت آداب دا دعا سخدا دی کہ لا سوچت کی او بیا پیغمبر علیہ السلام کانا یمسخ بہما وجہہو احادیث کی راضی کہ حضور علیہ السلام با مختلف مواقع بانے دعا کی لا سوچت کر او بیا بیدادا سنو پا مخ مبارک بانے راست کر نو دا طول آداب الدعا دی پدے بانے نزاع او جگڑ کول یا جنگ کول کہ لا سوچت کا امون چتوا دا آداب الدعا دی دعا بغیر دینم کی جی خو مندوب دادا چھ سڑے ہم پدغا طریقہ باندے اکی نو دا قبولیت دا پارا دا دیر خو وسیلہ او خضریہ دا لہذا پدغا بنیاد چونکہ سورة الفاتحہ دا دیون پا یو کم دیر سنمون کیو نو سورة الدعا یا سورة السوال یا تعلیم المسئلہ دے چھ اللہ تعالیٰ منتا طریقہ خول دا چھ دعا کوئی نو پدی اندازے ہو کئی نو بے دا خدا تعریف ذکر کا داغین عباس پل بندگی داغین اقرار و اعتراف کا بیا چکم اہم شید اغد اللہ نا اغوارا او چکم ضررناک شید اغین بچ بچا اغوارا
سورہ الفاتحہ کی اللہ تعالیٰ منتظم تعلیم را کرے دے چونکہ دغا سورة السوال سورة الدعاء دا لہذا شروع انداغین کہو اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد صلاة تحل بها العقد وتفرج بها الكرب اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد صلاة تكون للنجاة وسيلة ولعلو الدرجات كفيلا اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد صلاة تكون لك رضاء ولحقه أداء اللهم صل وسلم على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات وتقضي لنا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها أعلى الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات إنك على كل شيء قدير بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمن الرحيم أعوذ بالله أن أكون من الجاهلين بسم الله الرحمن الرحيم ربنا تقبل منا إنك أنت السميع العليم ربنا واجعلنا مسلمين لك ومن ذريتنا أمة مسلمة لك وأرنا مناسكنا وتب علينا إنك أنت التواب الرحيم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار ربنا أفرغ علينا صبرا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب ربنا إنك جامع الناس ليوم لا ريب فيه إن الله لا يخلف الميعاد ربنا إننا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار اللهم مالك الملك تؤتي الملك من تشاء وتنزع الملك ممن تشاء وتعز من تشاء وتذل من تشاء بيدك الخير إنك على كل شيء قدير تولد الليل في النهار وتولد النهار في الليل وتخرج الحي من الميت وتخرج الميت من الحي وترزق من تشاء بغير حساب رب هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء ربنا آمنا بما أنزلت واتبعنا الرسول فاكتبنا مع الشاهدين
ربنا اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين حسبنا الله ونعم الوكيل ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار ربنا إننا سمعنا مناديا ينادي للإيمان أن آمنوا بربكم فآمنا ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة إنك لا تخلف الميعاد ربنا أخرجنا من هذه القرية الظالم أهلها واجعل لنا من لدنك وليا واجعل لنا من لدنك نصيرا ربنا آمنا فاكتبنا مع الشاهدين ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا لا تجعلنا مع القوم الظالمين ربنا افتح بيننا وبين قومنا بالحق وأنت خير الفاتحين ربنا أفرغ علينا صبرا وتوفنا مسلمين رب اغفر لي ولأخي وادخلنا في رحمتك وأنت أرحم الراحمين أنت ولينا فاغفر لنا وارحمنا وأنت خير الغافرين واكتب لنا في هذه الدنيا حسنة وفي الآخرة إنا هدنا إليك حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم ربنا لا تجعلنا فتنة للقوم الظالمين ونجنا برحمتك من القوم الكافرين رب إني أعوذ بك أن أسألك ما ليس لك به علم وإلا تغفر لي وترحمني أكن من الخاسرين فاطر السماوات والأرض أنت ولي في الدنيا والآخرة توفني مسلما وألحقني بالصالحين رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب رب ارحمهما كما ربياني صغيرا رب ادخلني مدخل صدق واخرجني مخرج صدق واجعل لي من لدنك سلطانا نصيرا ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما رب أني مسني الضر وأنت أرحم الراحمين لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين رب لا تذرني فردا وأنت خير الوارثين رب احكم بالحق وربنا الرحمن المستعان على ما تصفون رب انصرني بما كذبون رب أنزلني منزلا مباركا وأنت خير المنزلين رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون ربنا آمنا فاغفر لنا وارحمنا وأنت خير الراحمين رب اغفر وارحم وأنت خير الراحمين ربنا اصرف عنا عذاب جهنم إن عذابها كان غراما إنها ساءت مستقرا ومقاما ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما
رب هب لي حكما والحقني بالصالحين واجعل لي لسان صدق في الآخرين واجعلني من ورثة جنة النعيم واغفر لأبي إنه كان من الضالين ولا تخزني يوم يبعثون يوم لا ينفع مال ولا بنون إلا من أتى الله بقلب سليم رب نجني وأهلي مما يعملون رب أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي وأن أعمل صالحا ترضاه وأدخلني برحمتك في عبادك الصالحين رب إني ظلمت نفسي فاغفر لي فغفر له إنه هو الغفور الرحيم رب بما أنعمت علي فلن أكون ظهيرا للمجرمين رب نجني من القوم الظالمين رب إني لما أنزلت إلي من خير فقير رب انصرني على القوم المفسدين حسبي الله عليه يتوكل المتوكلون اللهم فاطر السماوات والأرض عالم الغيب والشهادة أنت تحكم بين عبادك فيما كانوا فيه يختلفون ربنا وسعت كل شيء رحمة وعلما فاغفر للذين تابوا واتبعوا سبيلك وقهم عذاب الجحيم وأفوض أمري إلى الله إن الله بصير بالعباد رب أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي وأن أعمل صالحا ترضاه وأصلح لي في ذريتي إني تبت إليك وإني من المسلمين ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم ربنا عليك توكلنا وإليك أنبنا وإليك المصير ربنا لا تجعلنا فتنة للذين كفروا واغفر لنا ربنا إنك أنت العزيز الحكيم ربنا أتمم لنا نورنا واغفر لنا إنك على كل شيء قدير رب لا تذر على الأرض من الكافرين ديارا رب اغفر لي ولوالدي ولمن دخل بيتي مؤمنا وللمؤمنين والمؤمنات ولا تزد الظالمين إلا